دوستان عزیز مخلصان فوتبال، اینک توجه میکنیم به دوری نوبتی به قسم دومی رقابت دسته هایی که الان ما میبینیم در ورزشگاه اسپارتاک شهر خوجند. بازی دسته های اسخات و استرافشان همانا جریان دارند. حساب 1-1 در قسم اولی و خوری هر دو دسته هم تلاششان برای نتیجه بهتر جالبتر بود و استرافشان در 15 دقیقه آخر باز هم فرصت های خیلی مناسب و امکانیت های خوب رو برای تغییر دادن نتیجه دیدار امروزه به میان آورد و با حیات دسته البته بعدتر توجه میکنیم در جریان تغییرات. البته باز شما را نزدیکتر با حیات دسته ها آشنا میسازیم و در قسم دوم اطمینان است که بازیگران هر دو دسته هم با یک مهارت و ملکه خوبشان طبع مخلصان را شاد خواهند گردانید. در دور پنجم مسابقات امساله مملکت گفتیم که البته دسته که بار اول اسخات در لیگ عالی فوتبال کشور هنرنمایی میکند خیلی هم مهارت بهتری خود را نشان داده است. از الهام براتوف حالا از مرکز میدان برای اداره کردن توپ امکان پیدا کرد، اما حالت نابازی اینجا هم به قید گرفته شد و دیگر بار فوتبال بازان شهر استرافشان در این روند البته توجهشان باز برای سلسله حمله ها برای تشکیل کردن هجوم های جالب باز هم بیشتر و زیادتر خواهد شد. در ورزشگاه مرکزی بازی دسته های دوشنبه و روشن شهر کولاب همانا قسم دومش آغاز گردید و با خود نتیجه دیدار این دسته ها هم عین زمان مساوی 1-1 است. همین نتیجه که الان ما تماشا داریم و موسم امسال در روندی البته باز هم آمادگی ها بیشتر دسته استرافشان اندک حیات خود را مکمل تر کرد و امروز هم اسخات با کم تجربگی و بار اول راحت یافتنش به لیگ عالی و شرکت ورزیدنش در لیگ عالی امروز هم خیلی مهارت بهتری خود را هم نشان میدهد. چمپیونات مملکت امسال البته با شرکت 10 دسته چون خیلی پرشدت و پرشوق پشت سر میگردد و در نیمه اول بازیگران هر دو دسته هم اسخات و استرافشان به درشتی و مشکلی رقابت را به میان آوردن و در این لحظه هایی که باز هم در دقیقه های اول همین حالت چون باز به مشاهده می رسد، یعنی فشار مقابل یکدیگر خیلی زیاد است که این هم به قاعده ستیزی و باز هم یک حرکتی یک ضربه که از فاصله خیلی دور مبینجان مومنوف زد. این بازیگر خط حمله باز کامیاب نشد و به سراسیمگی هم راه داد. بختیار قلندرов از مرکزی میدان باز هم دلشاد کریمов توپ را بیرون میکند از نیمه میدان خود و دلاور بایقوزیو در همان 12 دقیقه آخری قسم اول خیلی خوب هنرنمایی کرد و پیشتر دلاور براسی معلوم نبود در میدان بودنش و اکنون باز هم در قسم دوم ما شاهد بازی جالب خواهیم شد گفتیم و اکنون خیلی با سرعت بود این پرتافت از جانب باهرجان سنگینبایف که خیلی برای بازیگری شماره 9 باهرجان سنگینبایف فرصت بود که اندکی به جریمه‌گاه دسته حریف نزدیکتر میشد و بعداً باز هم منصوبه یا کمبیناسیون دلخواهی خود را ادامه میداد. رقابت را باز هم دیگر بار میبینیم که در جریان جهانگیر و باز هم حرکتی کبود پوش ها براسی خیلی خوب به نظر میرسد. ابراهیم جان اشانخانوف از این فاصله چنین ضربه زدن بسیار هم باعث نگرانی هم هست براستی، حالا که فوتبال بازی حرفوی باید در این لحظه ها از چنین فرصت ها خوب استفاده کند.
даври панҷуми чемпионати мамлакат имрӯз ҳам ба анҷом мерасад бо доир гардидани ду вохӯри равшан дар сафар ин бозиро бо дастаи душанбе дар варзишгоҳи марказӣ доир намуда истодааст ва Эсхата дар майдони худ бо дастаи Иста Равшан. ду бозие ки дирӯз анҷом ёфт, чун дар хусуси натиҷаи ин рақобатҳо ҳам андаке пештар гуфтем ки Хуҷанд дар майдони худ Куктошро бо ҳисоби 4-0 шикаст дод ва Хатлону клуби марказии варзиши Артиш натиҷаро баробар карданд 1-1. Моминҷон Гадойбоев таҷриба аз бошгоҳи Хуҷанди Хуҷанд манша гирифт. Соҳибҷон Ҳакимов, ҳам Моминҷон Гадойбоев, Соҳибҷон Ҳакимов ва имрӯз Дилшод Каримов, инҳо бозингароне ки дар ҳайати дастаи Хуҷанд таи чанд сол ҳунарнамоӣ карданд. Акун рақобатро боз ҳам дигар бора Фаридун Деҳқонов хост ки инҷо ҳам пуршидатар кунад. тӯбро аз пеши пои ӯ гирифтанд. Дигар бора ҳам Деҳқонов руҷӯъ мекунад барои дарёфти тӯб. аммо инҷо хеле ҳам боз Ҷаҳонгир Сафаров муаллифи голи ягонаи Саравшан, легионери ӯзбекистонӣ, хеле ҳам як бозигузории хубро ҳам нишон дод. Зачун Сафаров аз ва Боҳирҷон Сангибоев мазарат, чун шумораи 9-ро дидем ки аллакай ба ҳамла гузашт ва аз дастаи Эсхата бархе аз футболбозоне ки имрӯз мебинем он қадар чеҳраҳои шинос ҳам нестанд. ба ҳар нав боз ҳам хеле руҷӯъ доранд. дар қисми дуюм акнун барои боз ҳам якдигарфаҳмии онҳо кӯмаки футболбозон дар ин ҷараён хеле муҳим аст. ва Сангинбоевро мо гуфтем инҷо ба андаке таваҷҷӯҳи Ҷаҳонгир Сафаров, аммо Сангинбоев имрӯз ҳам ду маротиба мустақиман ҷониби дарвозаи Қурбоналӣ Бобоев зарба ҳам зада тавонист. Дилшод Каримов ин вазъиятро бартараф карданӣ ҳаст. Диловар Бойқӯзиев мубориза мебарад. боз ҳам футболбози ҷавони Эсхата Мубинҷонро мебинем. ба кӯмаки Мубинҷон Дилшод шитоф. ҳоло боз ҳам рақобат миёни Бойқӯзиев ва Дилшод инҷо ғайриқоида хотима меёбад. Фаридун Деҳқонов, омадани Саид Мухтор, Бахтиёр Қаландаров ва боз ҳам се легионери ӯзбекистонӣ бояд бар рафти бозии имрӯза ҳам дарвозабон таъсири дигар расонад. аммо ин ибтидои акнун мавсим аст. ба ҳар нав аз ин ҳайати мукаммал ситонидани имтиёзи бошгоҳи Куктош андаке мухлисони дастаи собиқадори Иста-Равшанро нигарон ҳам кардааст. Ҳусайн Нурматов, партовҳои тӯлонӣ гоҳ ба фоидаи кор хоҳад буд. Илҳом Баротов киро инҷо интизор буд, андаке саросима шуд. Мубинҷон акнун бозигузориаш андаке беҳтар, боз ҳам аз фосилаи на чандон дур Иброҳим Эшонхонов ба хатогӣ роҳ медиҳад. аз ҳамин мавқеъ боз ҳам Эшонхонов қаблан ҳам зарба зад, аммо ноком шуд. дигар бора ҳамин ҳолат боз ба амал омад, аммо ин дафъа низ футболбозони Эсхата муваффақ нашуданд. Хуршедҷон Олимов ба майдон мебарояд. ин ҳам легионер аз Ӯзбекистон аст.
حالت نوبازی. خورشید علیموف 22 سال دارد. بعد چند لحظه این فوتبال بازی ازبکستانی که در خط نیم محافظتی مرکز موقع دارد به میدان میبراید. تغییراتی اولین رو اینجا هم داور الکی نه یک نفر بلکه اگر اشتباه نکنم 2 یا 3 نفر بازیگران احتیاطی دسته استرافشان الکی آمادن که به میدان برایند. اینجا اتابک کریموف در آن فهرست است. فیروز رحمتوف، عزیزان شمسیف، خورشید علیموف. باز هم وضعیت برای سنگینبایوف مرکب‌تر شد. از این موقعی که مقابل سنگینبایوف بازیگران دسته استرافشان مقاومت کردند، حالا صاحبان میدان ضربه جریمه‌ای میزنند. شهزاد عبدالرحیموف. ضربه های این فوتبال بازی قامت بلند شماره 4 خیلی هم قوی اند. محافظتگر علیموف گفتیم که چون به میدان برآمد و اتابک کریموف هم اکنون به میدان آمد و اسدبک زیازاده میدان را ترک کرد. اتابک کریموف با جایی که به میدان می آمده باشد. حالا فرصت داریم بیاد بعد از حالت استانداردی به این موضوع برمیگردیم. خورشید علیموف الکی اندر میدان است. فوتبال باز لگنری ازبکستانی گفتیم که 22-23 سال دارد. بله و باز هم نفر دیگر بختیار عبدالرحمنوف هم به میدان برآمد به جای اسدبک زیازاده. و شماره 63 اینجا فیروز رحمتوف هم. فیروز رحمتوف لگنری ازبکستانی رو عوض کرد. بسیار هم 3 نفر لگنری عوض شد اما کار کاملا برعکس شده. مبین جان مومنوف در این جریان خیلی هم فرصتی خوب رو استفاده کرد. مبین جان مومنوف دسته اسخط رو باز هم به پیش میبرد. 2-1. دقیقه 15 بیت با دیگر توجه میکنیم. چرا دفاعگران اینجا با مانع ایجاد نکردن؟ مبین جان مومنوف و حمید کریموف خورسندی از حد و کنار ندارد و دسته که امروز باری اول ما میبینیم در مقابل نه تنها استرافشان بلکه دیگر باشگاه های فوتبالی لیگای عالی مملکت هم این دسته سزاوارانه در این موسم مبارزه برده ایستاده است و 4 نفر بازیگر در حیاتی دسته استرافشان عوض شده. هم خورشید علیموف، اتابک کریموف، بختیار عبدالرحمنوف و فیروز رحمتوف اندر میدان شدند. زیادزاده دلاور بایقوزیوف و عباس اکراموف الکی میدان رو ترک گفتن و چون در ادامه گزارش به این نقطه هم توجه میکنیم 4 نفر بازیگری که حالا به میدان برآمدن اکنون به رفتی نیروسنجی دوره 5 چمپیونات مملکت در مقابل اسخط چیکار و سامان میدهند. حالا هم این رو وقت نشان میدهد. یکی از بازیگران اسخط اینجا هم مصیب دیده است، الهام براتوف کاپیتان دسته استرافشان. در خصوصی باز هم موقع خورشید علیموف اینجا با هم مشورت دارند و جریان مبارزه امروز هم ثابت ساخت. در دقیقه های اول فوتبال بازان اسخط بسیار تشبسکاری را نشان میدهند. مؤلف گل دوم حالا مبین جان مومنوف اندکی آسیب دیده است و
ба ӯ кӯмак мекунанд ва дар мавсими имсолаи чемпионати мамлакат ки ин танҳо даври панҷум аст, Эсхата бидуни муболиға хеле ҳам як дар мавқеи чаҳорум ин хуб аст. 5 имтиёз дорад, таносуби тӯбҳояш 6-5 ҷамъи 1-ро дар бар мегирад. аз 4 бозӣ 1 ғалаба, 2 мусовӣ ва 1 бохт дорад. ва Истарафшан як бозӣ камтар анҷом додааст, чунки Истиқлол дар мусобиқоти бонуфузи Лигаи Чемпионҳои Осиё қарор дошт. аз 3 бозӣ 1 ғалаба, 1 мусовӣ ва 1 бохт дорад. таносуби тӯбҳояш то ин муддат 1-1 буд, акнун тағйир ёфт. Илҳом Баротов инҷо кор карди тӯбро он қадар беҳтар ба роҳ намонд. дигар бора руҷӯи футболбозон Бахтиёр Қаландаров. аз ин нуқта ҳам дигар бора Фаридун Деқонов ба сӯи пеш мубориза мебарад, аммо Эшонхонов ин ҳолатро боз ҳам ба осонӣ бартараф мекунад. Отаббек Каримов чун дар қисми дуввум андаке пештар ба майдон омад. Дилшод Каримов ҳоло аз аут тӯбро ба бозӣ медарорад. Эсхата бо Хатлон дар даври аввал гуфтем ки бозиро мусовӣ 1-1 анҷом дод. баъдан Эсхата дар майдони хуб дар майдони клуби марказии варзиши Артиш, яъне дар сафар дар шаҳри Душанбе бо ҳисоби 3-1 клуби марказиро шикаст дод. дар даври сеюм Эсхата бо Равшан бозиро мусовӣ анҷом дод. Муҳаммадҷон Ҳабиблоев акнун бисёр ҳолати нигаронияш бештар шуд. дар даври чорум Эсхата дар ноҳияи рӯдакӣ аз бошгоҳи Кӯктош бо ҳисоби 2-1 шикаст хӯрд. Истарафшан бозиро бо Файзкан дар даври чорум мусовӣ бидуни гол хотима дод. Истарафшан аз ин пештар ҳам дар даври сеюм бино бар сабаби мавқуф гузоштани бозии ин дастаҳо дар муқобили Истиқлол рақобатро сомон надод. Истарафшан дар Кӯктош рӯзи 11 апрел дучори шикаст шуд бо ҳисоби 1-0 бале. ва Истарафшан дар майдони худ дар даври аввал Равшани шаҳри Кӯлобро мағлуб намуд. бо ҳамин тартиб 3 вохӯрӣ ва 3 натиҷа ҳам барояш муяссар гардидааст, ҳам ғалаба, ҳам мусовӣ ва ҳам бохт. як бозӣ нисбат ба дигар дастаҳо камтар анҷом додааст. аммо ситонидани имтиёз аз Истиқлол барои Истарафшан кори саҳлу оддӣ ҳам нест. бояд имрӯз бо тамоми нерӯ ва қувват барои натиҷаи беҳтари даври панҷум Муҳаммадҷон Ҳабиблоев бо ҳамроҳии шогирдонаш камари ҳиммат бандад. рақобатро боз ҳам Фаридун Деқонов шурӯъ кард, аммо муҳофизатгарони Эсхата ин ҳолатро бартараф карданд. бозӣ ҷараён мегирад. яке аз ҳолате ки ба амал омад ҳоло барои қатъ кардани ҳамлаи барқосои Эсхата боис намешавад, чунки довар ягон амре накардааст. дар ҷаримагоҳ боз ҳам пайдо гардидани боз ҳамин футболбози ҷавон имкониятро акнун бубинед ки хеле ҳам Мубинҷон Муъминов Абдусамад Самадов дар замин афтида буд, интизор шуд, довар амре накард ва маҷбур шуд аз ҷояш бархест ва боз ҳам барои мубориза пардохт. тағйироти куллӣ дар ҳайати дастаи Истарафшан ҳоло ба ҷараёни рақобат таъсире ҳам нарасонидааст. ин зарба хеле аз фосилаи дур аст, аммо на чандон қавист. Отабек Каримов ба футболбози легионер ишора мекунад ки дар рафти муборизаи имрӯза беҳтараш ки ана ҳамин шумораи 9 Ҷаҳонгир Сафаров муаллифи голи ягонаи Истарафшан.
با میدان آمدن اوتابک فکر میکنم من که بازم این اکابر تورایف است اگر اشتباه نکنم، همون لگیونر ازبکستانی مؤلف گل اولی دسته اسخاتا. دلشاد این نفر دیگر سمادوف عبدو سماد و کابر تورایف این لگیونر ازبکستانی هم شماره 7 مؤلف گل یکمی دسته استرافشان در بازی امروزه، دسته اسخاتا در بازی امروزه. و اکنون کشال دادن وقت این هم به منفیت کورنس فکر میکنم. اعتراض فوتبال بازان استرافشان به همین خاطر است که هرچی زودتر سمادوف از میدان بیرون شود و با او بیرون از میدان کمک کنند بازی جریان گیرد و بسیار هم لحظه های مناسب گلزنی رو 3 مرتبه فوتبال بازان استرافشان که استفاده نکردند، حالا اکنون برای دریافت چنین فرصت ها در قسم دوم مبارزه خواهم برد. باز هم اشتباه. اکبر علیف، بختیار قلندرов، بازی هم دیگر بار از جانب خورشید دالیموف و اکنون باز اوتابک. خورشید باکیا با دهقانوف اشاره کرد، اما فریدون چون این لحظه ها را خوب یعنی توپ رو نگاه داشتن نمیتواند. سرعت پرتافت لگیونر ازبکستانی خیلی تیزتر بود. خورشید عالیموف رو در نظر دارم. بعد خاتمه این دور البته باز 8 و 9 مای دور ششم برگزار میگردد. استرافشان در میدان خود با خوجند رقابت میکند و اسخاتا در سفر با دسته فایزکان نیرو میسنجد. جالبترین فرصت از این هم فرصت مناسب دیگر چگونه باشد برای الهام براتوف. بیاید یک بار دیگر توجه کنیم. پای را گذار و تمام. الکی توپ وارد توری دروازه مومین جان گدای بایف میشد. موبین جان مبارزه برد. اوتابک کریموف در خط محافظت مرکز هنرنمایی میکند. باز هم با رفتی مبارزه اینجا هم رستم جان صبروف تاثیر دیگر رسانید، غیر قاعده عمل کرد. فوتبال بازان استرافشان سراسر موار اکبر علیف و دیگر بازیگران هم توجه میکنند برای تشکیل کردن باز هم کامبیناسیا برای اداره کنی توپ. اساسا در جریان رقابت بسیار هیجان باز مهم اینجا هم سرچشمه است. اداره کنی توپ، پرتوف های هم کوتاه هم طولانی و مقصدناک و با سراغای دقیق اینجا نقش شایسته دارد. برای این البته باز هم بیشتر و زیادتر باید فوتبال بازان استرافشان مبارزه برند. 4 نفر بازیگر که در قسم دوی میدان اندر میدان شد با رفتی بازی، چون میبینیم که یگان دیگرگونی هم وارد نمی کنند. سمادوف برعکس کبوب پوشو الکی تست در جریمه‌گاه دسته استرافشان پیدا میگردند. موبین جان الان مومنوف آماده است. گل دوم رو همین فوتبال باز به دروازه قربانعلی بابایف زد. انا همین لحظه های زیشت قاعده تیزی، فشارهای پای در پای. فیروز رحمتوف این هم در باشگاهی ریگارتادا سالیانی
дароз ҳунарнамоӣ кардааст. боз вазъиятро бубинед Илҳом Баротов. Агар ин маротиба ҳам зарба чӣ ҳолате ба амал омад, ин эътироз не воқеан эътироз аст. чӣ гуна метавон ҳамин лаҳзаро бенатиҷа анҷом дод? чунин фурсатҳое ки ба амал меоянд. боз ҳам дигар бозингари дастаи Эсхата вақтро кашол медиҳад ба назари футболбозони Истарафшан. биёд ду маротиба Илҳом Баротов аз имкони 100% истифода намекунад. ду дафъа соҳибони майдон саросема нестанд. дақиқаи 73 17 корти зард. бале чунин ҳам бояд бошад. вақтро кашол медиҳад Муъминҷон Гадойбоев. тӯбро ҳарчи зудтар бояд ба бозӣ дарорад. мухлисони ашадии Истарафшан ташнаи ғалабаи ин давранд. Мубинҷонро боз меафтонанд. Деқонов Фаридун ба хато гироҳ дод. ташаккур ба довар. ба сармураббӣ дастаи Истарафшан корти зард нишон дод. бинобар сабаби ана ҳамон ҳолати монеа эҷод кардани ҳамон ҳолати техникӣ. микрофоне ки дар варзишгоҳ барои баланд шудани садо насб шудааст, инҷо ҳам андаке эътироз, беэътиноӣ буд ба ростӣ ва барои мо басо хушоянд аст. қадршиносии васоити ахбори омма воқеан ҳам барои футболбозон ва имрӯз ки инъикоси ин мадъиавал ва барои таъмини иттилоот ин кор сомон меёбад, эътироз ба таҷҳизоти студияи сайёри телевизиони варзиш андаке ба ростӣ қобили қабул ҳам нест. чунин корти зар хеле ва хеле кам нишон дода мешавад. хеле ангушшумор, шояд дар 10 сол як бор. ба ростӣ инро мо бори аввал дидем. фишор бештар аст. оқибати кор чӣ мешавад маълум нест. корти зар ба футболбози ҷавони дастаи Эсхата Мубинҷон Муъминов. ба кадом хотир Ҷаҳонгир легионери ӯзбекистониро ин футболбоз фишор дод. ғайри қоида амал кард. рақобат идома меёбад. футболбозони Истарафшан зуд аз ин ҳолати стандартӣ мехоҳанд ки истифода кунанд. тӯбро ба ҷаримагоҳ футболбозон ҳаво доданд, аммо ҷараёни мубориза комилан дигар чиро тақозо мекунад. бозигузории хуб, сифати мансубаҳо ва дар маҷмӯъ якдигарфаҳмии футболбозони Истарафшанро ки ҳоло ин хеле коста аст дар бозии имрӯза ба ростӣ. Хуршед Олимов Истарафшан бозии навбатиро дар даври шашум гуфтем ки дар майдони худ доир мекунад ва дастаи Эсхата ба сафар мебарояд. ба сафар мебарояд. бале Отабек Каримов ниҳоятан ҳам аз курсии эҳтиётӣ ба майдон баромад ва натиҷаро тағйир дод. ана ин кори дигар ба вуҷуд овардани мавҷи сунъӣ дар варзишгоҳ бисёр ҳам барои Отабек Каримов ҳатмӣ буд, барои Фирӯз Раҳматов, барои Хуршед Олимов ва ростӣ ки бозингароне ки хеле таҷрибаи хуб доранд ва акнун мо шоҳиди хеле рақобати ҷолибу пуршиддат шудем ба ростӣ. дар ҳамин раванд як партофти Ҷаҳонгир Сафаров бисёр ҳам муносиб буд, айни муддао буд. бубинем ки Ҷаҳонгир чӣ гуна гузашт мекунад 2-3 нафарро ва бисёр ҳам лаҳзаи муносиб фурсати ва
معلم اندکه اکنون نگران بود از اون حالت کارت زرد و دیگر باره باز ما باوری داریم که حالا وقت هست برای تغییر یافتن نتیجه بازی امروزه از هر دو جانب، اما از جانب فوتبال بازان سبزپوش فکر میکنم اندک زیادتر برای از حسابی بازی گذاری، از حسابی با وجود آوردن همون کامبیناسیون های بیشتر و البته بدون گفتگو از حسابی فوتبال بازان ماهری که در حیات دسته الان هنرنمایی دارند. اعتراض ها زیادن، اندک باز هم ببینید حتی این لحظه ها توپ رو هم به بازیگران استرافشند نمیدهند چون وقت کشال یابد و مهمانان خود مجبورند که توپ رو در همون حالت استانداردی باز هم نگاه دارن. بیا توجه میکنیم بار دیگر به این حرکت، یک بار دیگر و تبه کریموف هم زود به همون موقع به همون جای اوله خود رفت. جهانگیر سفرов با پرتافت جالبش تبه مخلصان رو شورت کرد و نتیجه رو اوتابک کریموف بعد پرتافت همین لیگ یعنی ازبکستانی برابر کرد. اوتابک کریموف در حیات منتخب جوانان هم هنرنمایی کرده است در باشگاه ختلان طی چند سال. خیلی و خیلی نسبت به برخی از همدستگانش هنرش فوق‌العاده است براستی. ایلهام براتوف، اگر ایلهام دو امکانیت مناسب گلزنی را یک اجرا استفاده میکرد الکی ورزشگاه را فضای آرامی احاطه میکرد. در مقابل سنگین بایوف ایلهام براتوف چون تلاش کرد و دلشاد کریموف هم اندک اوسیب دید ایلهام براتوف برمیگردد به آن خط نیم محافظه. دیگر باره صاحب جون حکیموف اشاره میکند به هم دستگانش که به جریمه‌گاه دسته استرافشان روند با همون پرتوف های از فاصله خیلی دور طولانی. اوتابک، جهانگیر نگاه کنند و بعدا پرتوف انجام دهند. منصوبه با حالت تصادفی بهتر خاتمه نمی‌یابد. دیگر باره هم در این جریان باز خورشید علیموف رجوع کرد، مبارزه جریان میگیرد. باز هم تلاش جهانگیر را اینجا قطع کردن و مبارزه کبود پوش ها ببینید که بسیار هم برای طول داد کشال دادن این وقت چون اشاره می شود از هیجان زیادی فوتبال بازان استرافشان و در این روند صمد عبدالصمد از مرکز میدان هرچی زودتر باید به فوتبال بازان استرافشان اینجا توپ رو به بازی درآورند. باز ببینید هیجان، حالت‌های خیلی و خیلی مشکل تر مرکب دو دسته ولایت سوخت برای پیروزی دور پنجم واقعا هم مبارزه میبرند و داور هم با مربی دیگر این هم بسیار به احترامی کرد براستی. نیازعلی باباخانوف را کارت زرد نشان داد و چرا چنین مناسبت کرد؟ ببینید این حالتی که این تماما کاملا کاری خطا است. حتی از این هم مجازاتی بیشتر را باید به نیازعلی باباخانوف داور روا بیند. داور احتیاطی را اینجا فشار داد، حتی تله داد از موقعش بیرون کرد. کار بسیار هم پرشیده تر، مبارزه خیلی شدید است براستی. تغییرات به عمل می آید در حیات دسته اسخطه. امید آدینایف حالا آماده است که به میدان براید. و عبدالصمد صمدوف میدان رو ترک نمود. تغییرات اولین در حیات دسته اسخطه به وقوع پیوست. وضعیت رو باز هم میخواهم پرشیده تر کنم. معلوم است که غلبت چون آب و هوا برای استرافشان لازم است.
یک بازی نسبت به دیگر دسته ها کم انجام داده است که این با دسته استقلال است. دریافت امتیاز چون گفتیم که این فوتبال است، بله، به هر نوع. باز هم در دوره ششم با خوجند در میدان خود سبزپوش ها روبرو می شوند. یعنی باز دو مرحله خیلی مرکب و سنگین این دسته استرافشان رو در پیش است. بهتر است که امروز از کم تجربگی دسته اسخط استفاده کنند و مطلب خود را عملی سازند. بختیار قلندرف، خورشید باز هم در اداره کردن توپ، باز هم فوتبال بازان کبودپوش موفق شدند، اما کوشش سیومشان اشتباه است. پرتوت اول، دوم و اکنون حرکت سیوم الکی نگران کننده است. ستاد مربیان هر دو باشگاه هم در هیجانند. سنگین بایوف توپ را اداره کردن نتوانست. قربان علی بابایف اکنون 7 دقیقه دیگر وقتی اساسی و شاید 2 یا 3 دقیقه در مجموع 10 دقیقه در اختیار دارند که برای پیروزی دوری پنجم هر دو دسته ولایت سوخت، اسخط و استرافشان مبارزه برند. مبین جان مومن و سراسی موار توپ را باز هم به جریمه‌گاه دسته استرافشان هوا داد و در اینجا دفاعگران دسته رقیب باز هم پیشتازی کردند. بختیار قلندرف با سرش توپ را به فیروز رحمتوف هوا دادنی بود و در این نقطه باز هم جهانگیر قرار دارد. اوتبک کریموف هم با همراهی الهام براتوف و در مجموع امروز هم بیشتر آن لحظه هایی را که میبینیم باز هم برای موفقیت دسته استرافشان زمینه استوار میگذاشتند. حاجت به تکرار نیست که چی گونه الهام براتوف دو حالت مناسب را صرف نظر کرد. این پرتافت هم به سراغ دقیق نبود. امید اودینه توپ را صاحب شد. بعدا هم رقابت در این منطقه در نیمه راستی میدانی استرافشان باز هم پرشیده تر می شود. ابراهیم شانخانوف، فریدون دیقانوف برمیگردد به این موقع با سنگین بایف. حالا هم در خط نیم محافظتی دسته اسقط بازی دارد. فریدون مبارزه را با اشانخانوف اینجا اونقدر خوب هم انجام دادن نتوانست. حالا زاکیروف شماره 77 بختاور زاکیروف به میدان میبراید و اکابر تورایف از میدان بیرون می شود. دومین تغییرات صاحب جان حکیموف ایشان خانو باز هم مادینه از این نقطه مبارزه را باز هم فوتبال بازان اسخط در نیمه میدانی حریف خوب انجام دادن نمی توانند. دفاعگران این فرصت رو چرا سر یک لحظه که یک پرتافت خیلی هم خوب و مناسب از جانب رستم جان صباروف بود. صباروف حالا هم میتواند باز از این لحظه اما قربان علی بابایوف زود توپ را صاحب شد. رفتی مبارزه اکنون باز هم در 5 دقیقه دیگر چگونه صورت میگیرد. شاید برابری و بسیار هم اعتراض مخلصان در جریان بازی امروزه خیلی و خیلی برای کشال دادن وقت از جانب کبودپوش ها بود که علاقمندان فوتبال استرافشان این رو میخواستند که در میدان امروزه هم 3 امتیاز رو از دسته نو به لیگ عالی وارد گردیده سوخت باشگاه اسخط به دست آورند. حالا این فرصت استانداردی حالتی که باز هم الهام براتوف آماده است که ضربه زند مستقیما.
با پای چپش ضربه زد، نتوانست. قربانعلی بابایو زود هرچی زودتر، اکنون کم از 4 دقیقه دیگر در اختیار دارند. حمله دسته اسخاتا، بختیار قلندرов این حالت رو برطرف میکند. خورشید علیمov در ادامه مبارزه. دیگر بار هم جهانگیر باید به حمله همراه شود و هم باز هم فیروز رستمov کجاست؟ در فیروز رحمتov. مبین جان، مومنوف، باز هم صبورov. یک امکانیت دیگر، یک لحظه خیلی هم بهتر. صبورov یک پرتافت انجام داد. در این جریان هم خیلی فرصت خوب رو هم بازیگران اسخاتا از دست دادند. اشانخانov اکنون از اینجا باز هم فوتبال بازان استرافشان توپ رو صاحب میگردند به نیمه راست میدان. جهانگیر سفرov یک گل زد و یک پرتافت گل‌آور انجام داد در بازی امروزه. اتابک کریمov به این منطقه گذشت، در کناری در نیمه چپ میدانی رقیب بود، به نیمه راست میدانی حریف میگذرد. حالت استانداردی ضربه کنجی زود اکثر بازیگران استرافشان اکنون به جریمه‌گاه باید وارد گردند، اما اینجا ما 4 نفر آنها را میبینیم. اتابک اشاره میکند که آماده باشد. حالت استانداردی 2 دقیقه دیگر تا به خاتمه. فرصت رو باز همین برطرف کردنشان لازم است فوتبال بازان اسخاتا را. این کار هم بختاور زاکیروف چون انجام داد و دیگر بار هم در مبارزه میبینیم که بیشتر باز هم حسین نورمتov رجوع میکند. توپ رو به اتابک کریمov، حسین نورمتov، فیروز رحمتov از این منطقه به وقتیو و الهام براتov. بسیار رقابت پرشدت است. خورشید علیمov رو میبینیم. اکنون باز هم دیگر بار بختیار قلندرov. 4 نفر بازیگر عوض شد چون گفتیم که با رفت نیروسنجی اندکی هم بهتر یک تأثیری خود رو هم رسونید. اینجا هم از عمل سری وقتی جهانگیر سفرov و اتابک کریمov خوب استفاده کرد. دقیقه آخرین کمانی رستم، چون این بسیار هم ببینید که یک هوای معتدل و زیبا در این چمنزار سبز پوشی ورزشگاه اسپارتاک، تعداد زیادی مخلصان، فضای خیلی جالب ادانه ورزشگاه اسپارتاک برای جالبتر صورت گرفتن این رقابت واقعا هم خوب زمینه گذاشت. 4 دقیقه داور با نیمه دوم بازی دسته های اسخاتا و استرافشان وقت اضافه تعیین کرد. امکانیت خیلی مناسب فیروز و اکنون در دقیقه اولی وقت اضافه فیروز رحمتov توانست که این لحظه گل شاید تقدیر ساز هم باشد. مخلصان استرافشان چون گفتیم که خیلی پسمان پیروزی باشگاه دوست داشته خودند و با یک غلبه که در مقابل روشن در دوره اول استرافشان کامیابی به دست آورد، دیگر باره امروز اگر با 3 امتیاز به استرافشان برگردد، آنگاه البته باز هم در موقع دستاوه با الهام براتov. اکنون باز هم اینجا نیزای دیگر بختیار قلندرov دلشد براسی دلشد. این باری اول نیست کریمov که در روند مبارزه باز هم تلاش میکند. بیا توجه میکنیم از این پیشتر این منصوبه رو اگر کارگردان منظور میکردن بهتر میشد. چگونه اکنون در این حالت تو وارد توری دروازه شد. بیا توجه میکنیم اتابک کریمov
و بعداً دو پرتافتی گل‌آور را جهانگیر سفرов امروز انجام داد. بهترین بازیگر اگر معرفیش کنیم اشتباه هم نیست، چون که دو پرتافتی گل‌آور، یکی به اتابک کریمов انجام داد، دیگر باره هم به فیروز رحمتov. 3-2. عادتاً رقابت‌های دسته‌های لیگای هم یکم و لیگای عالی در این منطقه شرق کشور باشگاه‌های سوخت خیلی پرشدت صورت میگیرد. این مبینجان بود فکر بکنم اگر اشتباه نکنم، و باز یکی از دیگر بازیگرانی که حالا داور کدامی از آنها را کارت سرخ نشان میدهد. چرا قربانعلی بابایف در جای خود نیست؟ حالا وقت هم هست. قربانعلی بابایف را کارت سرخ نشان داد داور و رفت نیروسنجی واقعا هم پرشیده تر شد، مخصوصا در این لحظه های حساسی. 4 دقیقه وقت اضافه. اکنون استرافشان در میدان خود، چون گفتیم که با خوجند رقابت میکند در دوره ششم روز 9 می و اسخط در همین روز با دسته فیضکند قوه آزمایی خواهد کرد. اندک اعتراض، اندک باز هم کشمکشی که اینجا رخ داد برای حسن و خوب بازی را جریان چمپیونات را میکهاند. فیروز رحمتov مؤلف گل سیوم دقیقه آخرین هم پشت سر میگردد. اکنون دروازه استرافشان را کی دفاع میکند؟ دروازه‌بان احتیاطی یا اینجا لکه 4 نفر بازیگرانی که از کرسی احتیاطی به میدان برآمدند. دلشاد کریمov را داور کارت سرخ نشان داد و واقعا هم اعتراض و کشمکشی دلشاد در بازی امروز خیلی زیاد بود. خیلی چند دفعه لکه همون زمینه را به وجود آورد و در نهایت هم اکنون با مجازات کارت سرخ از میدان بیرونش کردند. فریدون دهقانov توصیه سرمربی را اینجا هم اعتبار میدهد، چون در دقیقه آخرین اینجا هم اکنون داور مجبور است که این وقتی کشال داده را هم جبران کند و حالا دروازه‌بان احتیاطی شهزاد شمس‌الدینov، این از جمهوری ازبکستان است، لگیونر باشگاه استرافشان به میدان میبراید. تغییرات اینجا داور خود محمد جان حبیباللهیف مجبور شد که باز فیروز رحمتov را از میدان بیرون کند. فیروز که به میدان از کرسی احتیاطی برآمد شاید گل تقدیر ساز را زده باشد، گل سیومی دسته استرافشان را زد. به همین ترتیب محمد جان حبیباللهیف مجبور شد که یکی را از میدان بیرون کند. فیروز رحمتov کارش را در جریان نیروسنجی کرد، مؤلف گل سیوم شد. شاید این موفقیت فیروز برای دسته هم پیروزی آورد. فیروز رحمتov و بختیار قلندرov را در اندک نادرستی در جریان حالتی به عمل آمده را که میبینیم اینجا، انمون خرخشه هایی که ما دیدیم مگر حالتی
تکراری رو شاید مشاهده کنیم در این روند. بختیار قلندرов رو چی حالتی؟ بله درستش انا همین است. من هم در تعجب افتادم چرا با دروازه‌بان. حالا هم یک امکانیت دیگر، اما اون دروازه‌بان و باز هم دروازه‌بان احتیاطی اگر اون طرز درست هم نمیشد کار به این شکل انجام نمیافت. از این دو نفر و رفت در کشمکشی ها بختیار قلندر و دلشاد کریمов رو بررسی دیدیم. برای سپری گردیدن همون 2 دقیقه وقتی باقی مانده داور هم مجبور است که این را رعایت کند. دقیقه 8 وقت اضافه است. بیش از 3 دقیقه باز هم کشمکشی ها و باز هم مبارزه ها. اوی ببینید که چگونه امکانیت خیلی مناسب بود برای برابر کردن نتیجه بازی. فوتبال بازان میزبان این کار را توسط عمل سنگینبایف می توانستند خوب انجام دهند. آخرین لحظه مناسب شاید آخرین حالت استانداردی باز هم سنگینبایف از این سم ضربه کنجی زد. در این لحظه ها هم باز فوتبال بازان استرافشان اکنون اندکی آرامتر شدند. دیگر رجوعی بیشتری مبارزه را در میدان ندارند چون که اکنون کارشان خوب انجام یافت. شهزاد شمس‌الدینov توپ را به بازی می‌دارد و با همین لحظه ها فکر میکنم که صدای هشدار داور بلند خواهد شد. که از آن وقتی معین شده الکی همون دقیقه های ضروری هم پشت سر شدند. بهترین بازیگر جهانگیر سفرov 1 گل زد، 2 پرتافتی بهترین گل‌آور را در بازی امروزه سامان داد. رقابت ادامه می‌یابد. باز حالتی که باز فوتبال بازان دسته میزبان شهزاد عبدالرحیمov 1 پرتاب به این منطقه انجام می‌دهد و اکنون حالت دیگر و لحظه های خیلی مشکل برای بازیگران استرافشان. سنگینبایف گفتیم شاید آخرین امکانیت، اما باز هم ضربه نوبتی کنجی رو سنگینبایف انجام می‌دهد. دقیقه 10 باز هم وضعیت رو باز هم مشکل تر میکنن و با همین ترتیب صدای هشدار داور بلند می شود و استرافشان با مشکلی در دور 5 چمپیونات مملکت در مقابل دسته اسحاق با حساب 3-2 غلبه به دست می آورد. و گفتیم که استرافشان در میدان خود خوجند را قبول میکند در دور 6 چمپیونات کشور روز 9 می و اسحاق به سفر میبراید و با فایزکن رقابت خواهد کرد و اکنون غلبه دوم خود را در موسم امسال مخلصان استرافشان در شهر خوجند استقبال گرفتند. برای توجهتان دوستان عزیز تشکر میگیم که این بازی خیلی حساس و دیدنی را با هم تماشا کردیم. باقی به شما سلامتی میخواهیم تا به دیدار دیگر.